بسم الله بابونان والتسفانان منفس قدوس قداسينان حدا أملاخنا أمين فقرات حواتين حاتين أبتي زبنة مساعات مقرراب ناي قويتانان مدحانان يس كريستوس ممساع ناي لدات قداماي سنبت نركبالونا بروخ مقرراب مساعات قويتانا يقبرلنا بروخ على سنبت عرفتي سنبت حداسي سنبت قداسي يقبرلنا قداماي نباب كابتن بيت إيساياس كاب معرف سسان سلستن كفقدي عصرتو شدشته أبونا نسخايخا أبراهام يفلتنان إيو يعقوبون أيللينان إيو أبوناس نسخا اتي خاب زل عالم استبجخانا اجزابير إيخا أو اجزابير كما قدخا خنزبل زقدفكا الناس لمنتاي إيخا كين فرحاكا دما لبنا كترر زحدكا الناس لمنتاي إيخا سلباروتكا سلنجد رستقا إلكا تملس نحنا قدسات هزبخا نتا مدري نحصر زمن تراي ترستنايا هجيغنا صلاتنا يسغونان نبيت مقدسكا خا رغصوا قدوس نغوسنا كم زي نبركا خونكا نحنا دما هزبخا كم زي نبرنا خوننا اين سمايا چندحكا انت تورد اخرانا اخار يوم بفرهي من قطقطو سمكا بصلات خامن تخفلت كم تحوي نقشم زنددو نمايون زفلحو اهزاب ابكين مخارع عرع من تخبلوس نعاورد لتتصبنايو زغرم قبري زغبر كالو اوان نيرو ايو اخرانون اخاري يوم بفرهي انقطقطو نتوم زصبيوم خمت نسخا زغبر كالوم زغبر كال املاح كابتنتي ايتسمعن كومون كوتو ايتراين نتوم تحقيسوم صدقي زغبرو كم فقاد كازنبرون تقبلهم نحنا قنا حتيات قبرنا نسخا دما خورخالنا نحنا خاب حتياتنا نوح زبن نبرنا كميلنا داخن دحن إنا كلاتنا بحتياتنا رخصنا صدقناون كم شركي مرقم كوني بسر حتياتنا خاخم تنفاس نيون الجو زبوكوصو نقوص قوص لي خوننا قصكا خوالكالنا بسر أبسانا خا دربي خالنا إخامو بصولوتنا أخا زصوعن كتحجزو إلو نابخا زقون حدا كوايل بون هجيقنا وقزابير نسخا بونا إخا نحنا كم مريت إنا نسخا دما كم سرح مريت إخا كلناون قبري إدكا إنا كاب مزمور 8 صولوت منتي حداسي هاجر أوقواسا إسرائيل تسن بلنا أتان هزبخا عندك يسيف كم مقواسا تمرحنا أتابلع الكروبية للتقمت أبكين من الجدات إفريم بنيامين مناسين بريكا تقلت حيلخا أرينا نمدحنا ونعا وأملاخ حدشي وتهبنا كند عندما قصكا أبرهالنا وقزابير أملاخ سراويت كسعما سيخا أتغري صولو تزبخا خازي تسمع انجيرا نبعات أبلعكانا بمسفر كا نبعات أستخانا قربابتنا زخونا هاقرات كم زحك أنا قبركا صلاتنا ونيلا قصولنا ألو وأملاخ سراويت حدش هيوت هابنا كند عندما قصكا أبرهالنا تخلويني كاب قبسي أمساكا اهزاب سقوكا دما أمدروم تخلكايا سريكا خابوتا أدالو خالا سور سددت مدرون ملت أخران بسلالا تخدنو جنافرا دما نعبيتي تحدتات أطلولهم جنافرا خسعما كلاي بحري ولوتا تخاق سع فلق إفرات أسدرقحت سلمتاي كيخا حصورا زفرسكا انه يجي كلهم حلفت مقدي يقطبوا علو نايدور مفلسكا ابا خوينو يفلس علو انسسا مررون يقاسيوا علو واملاق سراويت نابانا تملس كاب سما ينقلق الكار عينا نعان هزبخا ادحننا نزان يمانيتي ادكاز تخلكايا تخلويني نزا نعخا الكا دلديلا خمتبقول زقبركايا نشتوي تخلي ويني أدحنا صلعتنا بحوي أنددوا قرصوا بقطعها تمتهم كم دمات فايوم نتزحرخا يسب عقبون حلوون نتنعخا خوخونكا زدلدلكا ود سب حلوو شعوخا بخا أيكن رحقنينا بهيوت أمبرنا نحنا وين كان مسجنكا إنا وقزابير أملاخ سراويت حدش هيوت هبنا كند عندما قصكا أبرهالنا كلاي نباب كاب قداميت ملغت هواريا باولوس نفسه قرنطوس كاب معرف حده كاب فقدي سلسته كاب إجزابير أبونان
ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ንኣኻትኩም ይኹን ስለዚ ብክርስቶስ ኢየሱስ ተዋሃበኩም ጸጋ ኣምላኽ ብዛዕባኹም ኩሉ ግዜ ንኣምላኽ እመስግን ኣለኹ ዘመስግኖ ዘለኹ ከዓ እቲ ብዛዕባ ክርስቶስ ዝመስከርናልኩም ኣባኻትኩም ጸኒዑ ስለ ዝተረኽበ ብኩሉ ቃልን ብኩሉ ፍልጠትን ብኡ ስለ ዝሃብቶምኩም እዩ ስለዚ እውን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምግላጽ ኣብ እትጽበይሉ ዝጎድለኩም ውህበ ጸጋ የልቦን ብመዓልቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ኢንታ ክትኮኑ ንሱ ክሳዕ መወዳእታ ከጽንዓኩም እዩ እቲ ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወዱ ሕብረት ምእንቲ ክህልወኩም ዝጽዋዓኩም ኣምላኽ እሙን እዩ ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ማርቆስ ካብ ምዕራፍ 13 ካብ ፍቕዲ 33 እቲ ግዚኡ ማስ ምዃኑ ኣይትፈልጥዎን ኢኹም እሞ ተጠንቀቑ ንቑሑን ጸልዩን ከምቲ ቤቱ ሓዲጉ ዝገይ ሰብ እሞ ንኣገልገልቱ ንነፍሲ ወከፎም መመዞም ሂቡ ሰስርሖም ዘትሕዞም ነቲ ሓላዊ ኣፍ ደገ ከዓ ክነቅሕ ዝእዝዞ እዩ እቲ በዓል ቤት ማእስ ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ምሸት ወይ ቀትሪ ወይ ፍርቂ ለይቲ ወይ ደርሆ ነቆ ወይ ከዓ ንግሆ ምዃኑ ስለ ዘይትፈልጡ ብሃንደበት መጺኡ ደቂስኩም ከይረኽበኩምሲ ንቑሑ እዚ ንኣኻትኩም ዝብለኩም ዘለኹ ንኹሉ እየ ዝብሎ ዘለኹ ንቑሑ እዚ ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ቀዳማይ ሰንበት ናይዚ ዘበነ ምጽኣት ጎይታና ናብ ልደት ዝቐራርበና ትኹረት ኣብ ምንታይ የምጻና ንቑሑ የምጻና ንኣምላኽ ንቂሕና ክንጽበዮ እቲ ናትና ንሰሙናት እንገብሮ ትጽቢት ክሳዕ ናይ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ልደት እንገብሮ ምጽባይ ንቑሕ ምጽባይ ክኸውን ርኢኹም ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ምጽባይ እውን ዓይነት ኣለዎ ደቂስካ ክትጽበ ትኽእል ረፋዒልካ ክትጽበ ትኽእል ከይተንቀሳቐስካ ከይበሃካ ክትጽበ ትኽእል እዚ ብኣማን ንዓና ዝኸውን ኣይኮነን ንዓና ዝኸውን ንቂሕካ ምጽባይ እዩ ኣብ ጸሎት ክንነቅሕ ኣብ ንባብ ቅዱስ መጽሓፍ ቃል ኣምላኽ ክንነቅሕ ኣብ ግብረ ሰናይ ክንነቅሕ ኣብ ኩሉ እቲ ንገብሮ ብጻዕርን ብጸሎትን ንቕሓትና ከነርኢ ባህጊ ከም ዘሎና ናይ ምምጻእ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብጻዕርናን ብጸሎትናን ከነርኢ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ይጽዋዓና ምንቲ እዚ ሎሚ ህደእ ኢልና ኣብዚ ቀዳማይ ሰንበት ናይ ምምጻእ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ ይኮን ኣሎ ህይወትና ክንጽበዮ ዘለዎ ትጽቢታቱ እንታይ እዩ ካብቲ ትጽቢታትና ትዛዕበየ ትጽቢትና ናይ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ልደት ኣብ ልብና ናይ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ልደት ኣብ ስድራ ቤትና ናቱ ልደት ኣብ ማሕበረሰብና ናቱ ልደት ኣብ ሃገርና ናቱ ልደት ኣብ ጎረባብትናን ናቱ ልደት ኣብ ኩሉ ዓለምን መጺኡስ ሕዳሴ ክንረክብ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ፍሉይ ምቅርራብ ዘመነ ልደት ምጽኣት ጎይታና ንግበር ነዚ ከዓ መደብ ነውፅእ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እቲ ንደሊ ሓደ እንታይ እዩ ሕዳሴ ናይ ሃገርና እዩ ምስቲ ዘሎ ውግእን ወረ ውግእን ንሰምዖ ሕዳሴ ናይ ሃገርና እቲ መዝሙር እንታይ ይብል ጸሎት ምእንቲ ሕዳሴ ሃገር ይብል መዝሙር 80 ዘንበብናዮ ወኣምላኽ ሓድሽ ህይወት ሃበና ክንድሕን ድማ ገጽካ ኣብርሃልና ይብል ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣማን ብኣማን ውግእን ወረ ውግእን ንዘበናት ንዓመታት ዝሓለፍናዮ ዝነበርናዮ ቁስልታት ኣሎና ንሕና ክንሓዊ ንደሊ ከም ህዝቢ ከም ሃገር ክንሓዊ ንደሊ ከም ስድራ ቤት ሕውየት ንደሊ ከም ውልቀ ሰባት ሕውየት ንደሊ ምእንቲ እዚ ኣብዚ ዘበነ ልደት ሙሉእ ትኹረትና ወኣምላኽ ሕውየት ሃበና ብኩሉ ደረጃታቱ ካብቲ ውልቀ ሰብ ስድራ ቤት ማሕበረሰብ ሃገር ዓለም ብምሉእ እውን ካብቲ ለበዳ ናይ ኮሮና ቫይረስ ካብኡ ኪኑ ሓሊፋ ሓድሽ ህይወት ኣብቲ ሓድሽ ዓመት ናይ ልደት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኡ እውን ሓድሽ ዓመት ሕዳሴ ህይወት ምእንቲ ክንረክብ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ፍሉይ ምቅርራብ ናይ ጸሎትን ናይ ንባብ ቅዱስ መጽሓፍን ናይ ሱታፌ ምስጢራትን ምእንቲ ክንገብር ናይ ግብረ ሰናይን ምእንቲ ክንገብር ጸሎትናን ጻዕርናን ኣይንቋርጽ ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጅን ወትሩን ንዘላለም ዓለምን ኣሜን